أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف زبر ألف كا، لام زبر لا، قال، فا زبر فا، خا بيزا خذ، فا خذ، ألف زبر أر، با زبر با، أربع، عين زبر أربعة، تاتو زبر ميم تم، أربعة، ميم زر مي، نون زبر توينات، مينات، توين زبر يا تاي، را زر ري، تايري، مينات، تايري، فا زبر فا، صاد پیش را سور، فا سور، ها پیش نون هن، نون زبر نا، هن، فا سور هن، الجيري، لام زبر يا لي، إلي، کا زبر کا، إليك، صاد پیش ميم سم، ميم زبر جيم مج، سمج، عين زبر لام ال، ثم اجعل، عين زبر آ، لام کھڑی زبر لا، على، قاف پیش لام كل، لام دلی، كلي، جيم زبر جا، با زبر با، جابا، لام تو زير ميم ليم، جابا ليم، ميم زير نون من، ها پیش نون هن، نون زبر نا، هن، منهن، جيم پیش زا جز، همزة تو زبر ألف أن، جزءا، صا پیش ميم سم، ميم زبر دال ماد، ثم عين پیش او، ثم ادعو، ها پیش نون هن، نون زبر نا، هن، ثم ادعوهن، يا زبر ألف يا، تا زير ياتي، يأتي، نون زبر نا، يأتينا، کا زبر کا، يأتينك، سين زبر عين سا، يا تو زبر ألف ين، سعيا.